ሰላም ከመላሁም ራዲታይም ቻናል ተከታተልቲን ከመይቀኒኹም ብሓንደለኹም በመዓልቲ ድማ ናይ ኦት ፀባ ክንሰርሕ ኢና ናይ ኦት ፀባ ክንሰርሕ ብጣዕሚ ቀሊል እዩ ሕጂ ንፀውም ማለት እዩ ጾም ድኸውን ኣብ ገዛና ሲሪያል መብልዒ ቡን መስተይ ገለ ኾነና ኽእል እዩ ፕላስ ጥዕና እዩ ዋላ ንዑ ባዕሉ ኣፍሂካ ከም ኣጃ ምስታይ ይከኣል እዩ ስለዚ እሳ ክንሰርሕ ኢና እዚ ዓይነት ኦት ሚል ኣነ ዝጥቀም ኦልድ ፋሽን ኦት ጌርና ከመይ ከምንሰርሕ ብሓንሳብ ክንርኢ ኢና ኣብዚ ቀሪብ ኣለኹ ኩሉ ነገር ፈረ ይሄለ እዚ እቲ ኦልድ ፋሽን ኦት ከምዚ ዓበይቲ እዩ أنا نتا ناي صباح أرمسيت ملعة كلتا كوباية عين مالتي حنتي كلتا كاب كمزيع حنتي عند ما نريسا حنتي كوسخي بزيع حنتي أوت الدحر جيرنا بزي حنتي ماينا نقبر بزي أكلته ندهر غيرنا دما بزي أكلته إنا نقبر جانا كلته كاب سلاز قبركو كلته ما يتقبر ما يكون جن زحل كهون علوه زحل كاب فريد دوزة تخونه صبوي أيكونه ثلاثة سكند إنا كم حانتي دقيق أنا لعلي بلندر نقبرونينا كم أخو بهاي بلندر كيرنا نحنت دقيقة إنا بلندر نقبر هرا همزي عكس كون دلوا over blend كخون يبردو همزي اللحمة مت يدبر هانت مينيتا تخون مالك بقى شعرو كم يجينا كم نصوم قدما كرينا بحنسا نهيلاتني كمزي قرصيت علاتني كمزي انكلتي عند مصاكو امازون يغزيو تشيز كلوز لكم اوردر تهبو تخليكم ايكونن ግን ደለክና ኣብገዛ ከምዚ ዓይነት ጨርቂ ጥራይ ንምጽማቅ ድጥዕናክን ጌርክን ክተጽልላ ኣመጽለሊ ብዙሕ ይድወጽእ ስለዚ እዚአን ኣብዚኣ ነፍስሳ ማለት ከምዚ ኣገርኒ يدكن صوري كخون علىه شو كان دي أجر كم نتماجع ታድበልኩን ዝሕል ክኸውን ኣለዎ እንደሕጂ ፍልደ ይኮነ ኦትሚል ቀልጢፉ ናይ ምብሳል ባህሪ ስለ ዘለዎ ንሕምጥጥጥ ይድብለኩ ይሄላ
እዚኣ ኮይና ፍርትት ኢላ ትወፅእ ወፅኣላ ማለት እዩ እጂ እንድብጣይ ይሄለት ከምዚኣ ኮይና ክትፅብቅ ሓፋስ ኮይና ከም ፀባኣ ትቀድሕ ዘላ ማለት እዩ إذا طرموس ناي صباح كلتا سلة حزي كلتا سريحي